مانا يۈسۈپ ئەلەيھىسسالام كىچىكىدىن تارتىپ، مانا بىر ئۆمۈر ھاياتى ئاللاغا ئىتائەت قىلىش بىلەن، ئاللاغا بويسۇنۇش بىلەن ياشىغان، ئاشۇنداق بىر خىل ھالەتتىكى ئىتائەتمەن بىر بالا. مانا بۇنىڭغا باشقا قۇنۇڭ ئاشۇنداق تۇغقانلىرى ھەسەت قىلىپ، بۇنىڭ ئۆزىنى ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە سېتىپ، مىسىر شەھىرىنىڭ ئۆزىگە راۋان سېلىپ، ئاشۇنداق قۇل قىلىپ سېتىۋەتتى. كىشىلەرنىڭ ئۆيلىرىنىڭ ئۆزىگە كىرىپ، ئەزىزى مىسىرنىڭ ئۆيىگە كىرگەن ۋاقتىدىمۇ يەنە ئاللا تائالانى ئۇنتۇمىدى. ئەنە ئاشۇ يەردە ئۆزىنىڭ تەنھا، بىچارە ھالىتىدىمۇ ئاللانى ئۇنتۇمىدى. زۇلەيخا زىنا قىلىشقا تەكلىپ قىلغان ۋاقتىدا، «إني أخاف الله رب العالمين»، مەن رەببىم ئاللادىن قورقىمەن. دەرھال ئەنە ئاشۇ يەردە ھەزرىتى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ قەستەتتى. زىنا پاھىشىدىن يىراق تۇردى. دېمىدىكى، مېنىڭ دادام يوق، بىر تۇغقانلىرىم يوق. ماۋۇ مېنىڭ ئەزىزى مىسىر دېگەن ھوقۇق بار. ماۋۇ مېنىڭ ئايالى، مېنى بېلىچىلەپ بېقىۋالغان. زىنا تەكلىپ قىلغان ئۈچۈن مەيلى بىرەر قېتىم زىنا قىلىۋالاي دېمەستىن، ئەنە ئاشۇ يەردە ئىپپىتى بىلەن ياشاپ، ئەنە ئاشۇ يەردە ھەزرىتى يۈسۈپ سىددىقۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەببىگە بولغان ئىمان بىلەن، توغرا ئەقىدە بىلەن ئۆزىنىڭ ھاياتىنى ئىسلاھ قىلىپ، زىنا پاھىشىدىن يىراق ھالەتلەردە ياشىدى. قېرىنداشلىرىمىز، شۇ مۇپەسسىر ئۆلىمالار ئېيتىدۇ، ئەگەر يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ زىنا پاھىشىنى بىر قېتىم ئۆتكۈزۈپ سالغان بولسا ئىدى، مەڭگۈ تۈرمىدە يېتىپ كېتەتتى، پەيغەمبەر بولالمايتتى، ئاتا-ئانىسى بىلەن مۇلاقات بىلەن ئۇچرىشالمايتتى. ئاللا ئەززە ۋە جەللە ئاشۇ يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ياشلىق ھاياتىدىكى شۇ زىنا پاھىشىدىن قاچقان ھالىتىنى ئاللا تائالا ياخشى كۆرۈپ، پەيغەمبەر قىلدى، سىددىق قىلدى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ مىسىرغا پادىشاھ قىلدى، ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشتۈردى. شۇڭا ھەر بىر قېرىنداشلىرىمىز ئالدىمىزدىن شۇ زىنا پاھىشىلەر كەلسە، مەيلى ياش قىزلار بولمىسۇن، مەيلى ياش ئوغۇللار بولمىسۇن، مانا يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك قاچالايدىغان بولساق، چوقۇم ئاللا تەبارەكە ۋە تائالانىڭ رەھمىتىگە ئېرىشەلەيمىز. شۇڭا مۇشۇ ياش ئەۋلادلار، ھەزرىتى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ياشلىق ھاياتىمۇ ئەنە شۇنى تارىخىنى كۆرسەك چىقىدۇ. ھەزرىتى مەريەم خېنىمغا قاراپ بېقىڭ. مەريەم خېنىمنىڭ ۋەقەلىكىمۇ مانا شۇنى بىز ياشلارغا، ياش قىزلارغا ئالاھىدە ئۆرنەك. ھەزرىتى مەريەم خېنىمنىڭ ئۆزى كىچىكىدىن تارتىپ ئىپپىتى بىلەن، ھايا نومۇسى بىلەن، ئاللاغا قۇلچىلىق قىلىشى بىلەن، ئىبادەتنى جايىدا قىلىشى بىلەن، ئاشۇنداق ھالەتتە ئۆزىدە ئۆتكەن بىر ئايال، ئىپپەتلىك ئايال. ئاللا قۇرئانى كەرىمدە تونۇشتۇرۇپ، «وكانت من القانتين»، ھەزرىتى مەريەم ئۆزىنىڭ رەببىگە بويسۇنغۇچى ئايال ئىدى. بۇ رەببىگە ئىتائەت قىلغۇچى ئايال ئىدى. ھەزرىتى مەريەم خېنىمنىڭ بۇنىڭ تارىخى ئەنە شۇنداق پاك ئۆتكەن. كىچىك سەبىيلىك ھالىتىدىن تارتىپ، بوۋاقلىق ھالىتىدىن تارتىپ، تاكى ئاشۇ يوغىناپ بولغۇغا قەدەر بىر قېتىم زىناغا چېتىلىپ باققان ئەمەس، بىر قېتىم ئەجنەبىينىڭ قولىنى تۇتقان ئەمەس. ئاشۇنداق پاكىزە ئىپپەت نومۇسى بىلەن ئۆتكەنلىكى ئۈچۈن، شۇڭا ئاللا تائالا بۇنى ھەزرىتى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئانىسى قىلىپ، دۇنيا خەلقىگە تونۇشتۇرۇپ، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا سۈرە مەريەم دەپ ئالاھىدە بىر سۈرىنىڭ نامىنى ھەزرىتى مەريەم خېنىمنىڭ نامى بىلەن ئاتىدى.